والصلاۃ، سارے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے درود و سلام پڑھ گھنو۔ مختصر حاضری اور آمین آکھو جو اللہ پاک چاچا حاجی صاحب کوں جنت اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، ایں سوہݨے مہینے دا صدقہ۔ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ۔ اچھے پاسے ٹر آئے وے سعادت لکھیسی، فرشتیاں دی عامر شہادت لکھیسی۔ جتی دیر ٻہسو ایں محفل دے اندر گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ توجہ کرنی، بڑا خوبصورت جملہ ہے، ذرا والدین دی شان پاک دے وچ جیڑھا ہے۔ پیو آسرا ہوندے پتراں دا، تے نال ہوندے سر دا تاج۔ پیو جیندا ہووے دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اے منگ رب توں دعا، پیو ماں کیتے، تے حضور کوں ݙے کے لاج۔ ہیوی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندئیں روز اناج۔ آخری جملہ ہے، حاضری مختصر ہے، صرف ذرا توجہ کریسو۔ ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں، کیوں جو ساݙے سر دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڄیاں ساریاں جئیں ٹر ڳئے۔ تے پیا جگر اساݙا، ہو ݙکھدا ہے، تے لا جگر ساݙے کوں بھئیں ٹر ڳئے۔ نہ خاکی بخت تے تاج ریہا، ٹرے بابا دے بخت نہیں۔ ماشاءاللہ، بہت پیاری حاضری پیش فرمائی نے، ٹائم دی قلت ہے۔